انوگا ما چارتگا کہ شما درستاں دیستگا لمز یونیورسٹی ءِ لتیں زالبول و لتیں بچک ناچا اتاں و بلائیں کنٹروورسی جوڑ بو۔ رش و کش ءَ ہر کساں وتی ویوز داتاں۔ چرے ماحول کمو سرتے بی، پدا ایشی سرا کمو گپ کنیں۔ چونہا ہمے ٹیم ءَ ناچ بوگا ءَ و مسئلہ مسائل چلگا اتاں۔ ہمے نیاما، تقریباً 9 جنوری ءَ یک زالبولے ءِ برتھ ڈے اتکگا۔ منی دلا بوتا پیسرا کہ من ایشی سرا ویڈیو بہ بنائیناں۔ وھدے کہ من اے ویڈیو دی، پدا اے دوئیں کانٹراڈکٹ بیتاں، اے برتھ ڈے ہوں ہمے ٹیم ءَ آئیگا۔ گڑا من چارے کہ اے زالبول ءِ سرا ویڈیو بنائینیں، اوشا کنیکٹ۔ او آ زالبول سائمن دی بوار۔ سائمن فرانس ءِ یک مزنیں فلاسفرے بیتیں و فیمنسٹے بیتیں و 9 جنوری ءَ ایشی برتھ ڈے بیتیں۔ و مروچی ہمیشی سرا گپ کنیں کہ سائمن دی بوار چون گوں اے زالبولانی ناچ و اے کانٹروورسی ءَ گوں چنچو ریلیٹڈ ایں۔ پوریں دنیا ءِ توکا جنینانی حقانی واسطہ سک باز گپ بوتا، سک باز کار بوتا و سک باز کتاب لکھگ بوتا۔ فیمنزم ءِ اولی دور سک جلدی شروع بی، بلے مرچی ما گپ کنیں فیمنزم ءِ دومی ویو ءَ کہ 1949 ءَ سائمن دی بوار یک کتابے نبشتہ کنت، آ کتاب بیتی the second sex. چونہا اے کتاب فرانس ءَ جنین ءَ ووٹنگ حق ءَ چہ رسگ ءَ 5 سال سار رند لکھگ بیتی۔ مطلب جیڑہ باز بنت۔ بلے وھدے اے کتاب نبشتہ کنگ بیت، اے کتاب یک نوکیں ڈسکشنے پاد کنت۔ جنینانی حقاں، جنینی رائٹس و جنین برابراں برابر نیاں۔ اے ڈسکشن سرا یک انچیں بلائیں چیزے پاد کیت کہ گوشنت کہ اے کتاب وجہ چہ ہم فیمنزم سیکنڈ ویو ہم اسٹارٹ بیت۔ چون آ سائمن دی بوئر یک وجودی مردمے بیتی و ژین پال سارتر گوما آئی ہم مزنیں ریلیشن شپے بیتی۔ بلے مرچی ما خاص کر آئی خطاب سرا گپ کنیں، آئی دگہ بازیں ہم کتاب لکھتا فلسفہ سرا، فیمنزم سرا۔ مرچی گپ کنیں the second sex بارے۔ سائمن دی بوئر یک مشہوریں کوٹیشنے ہستی کتابے کہ "One is not born a woman but becomes one." چونہا اے کوٹیشن ءِ توکا سائمن دی بوئر یک گپے کنگ لوٹی۔ آ دو چیز ءِ توکا ڈفرینشیٹ کنگ لوٹی، تپاوتا گوشگ لوٹی کہ ایشانی پرک چی؟ یکی سیکس ایں و دومی جینڈر ایں۔ سیکس مطلب ایشی کہ یکی پیداک بی چکے، آ نیچرل چیزے، جنینی بی، مردینی بی، اش توکا کسی دست مان نئیں۔ آ نیچرل چیزے، قدرتی چیزے۔ بلے وہدے جینڈر ءِ گپ کیت، جینڈر چونیں، آ گوشی کہ جینڈر ما کریئیٹ کتا۔ ادا ٹرم وومن کہ یوز کنتے، بزاں زالبول، آ ایوکا زالبول نہ گوشگا، بلکہ یک ٹرم یوز کنگا یا جینڈر ءَ گوشگا۔ بزاں کہ ما یک جینڈرے کریئیٹ کنیں، آ جینڈر ءَ ما وت بنائینیں چاگرد ءِ توکا۔ چوش کہ ما بچاریں یک چکے پیدا بیتیں، بچکے بیتیں، آئی ءَ تپنگکی دینتے۔ آ جنینے پیداک بی، آئی ءَ بتکی دینتے، یا کہ آئی ءَ گوشاں کہ ترا گوشان سرا کنگی، ترا اے کار کنگی، ترا اے کار کنگی نہیں۔ ہر معاشرہ ءِ توکا ہر کس وتی جنین و مردین ءَ الگ الگ ڈیفائن کنتے۔ پمشکا آ گوشی کہ اے قدرتی چیزے نہیں، سیکس قدرتی چیزے، بلے جینڈر قدرتی چیزے نہیں۔ ہر معاشرہ وتی جینڈر ءَ الگ ءَ چہ بنائینی۔ سائمن دی بوئر انچو اے کتاب ءِ توکا چیزاں ڈسکس کنتے کہ آ بلائیں بلائیں نبشتہ کار چو کہ سگمنڈ فرائڈ بہ بیتیں یا کہ فریڈرک اینگلز بہ بیتیں، ایشاں ہم کریٹیسائز کنتے کہ ایشاں ہما جنین ءِ ڈیفینیشن داتا ہم غلط بوتا۔ او آ اے درائیں ہسٹری ءَ چاری کہ ہسٹری ءِ توکا جنین چی حساب ءَ ڈیفائن کنگ بوتا و جنین ءِ چی ویلیو بوتگاں۔ اب پمشکا اے مزنیں کتاب دو بارہ بار کن، یکیا میتھ اینڈ فیکٹس بنتی و دومی جاگہ لیوڈ ایکسپیرینس بنتی۔ آ اے گپا ہم دیما کاری کہ آ کرسچینٹی ءِ، یہودی ءِ کہ ہما مستریں پوپ پال بیتی، آ ہم اے کوٹیشن ءَ دنتی کہ آ نی مذہب ءِ توکا اے بلائیں گپے بوتا کہ women are not allowed to open their mouth in church، بزاں کہ زالبولاں اے حق نیستیں کہ وتی زبان ءَ چرچانی توکا پب بکناں، گپ کت کو بکناں۔ مطلب اے یک انچیں مائنڈ سیٹے بوتا کہ ہما وہداں چی زالبول ءِ توکا آرگ بوتا کہ آیاں گپ کنگی نہیں۔ دومی آ مثال ءَ دنتی پیتھاگورس ءِ، گریک فلاسفر ءِ، کہ آ اے کوٹیشن ءَ دنتی کہ there is good principle that created light and man and a bad principle that created chaos, darkness and woman. ایشی ءِ توکا پیتاگورس کہ استیں آ مردین ءَ لائٹ ءِ گوما کمپیئر کنگا ایں و زالبول ءَ تہاری ءِ گوما کمپیئر کنگا ایں۔ سائمن ڈی بوئر ہمے گپا جنت ایں کہ اے درائیں ڈیفینیشن پورے ہسٹری ءِ توکا کہ ہمے حسابا جنین و مردین ڈیفائن کنگ بوتگاں، اے یک بلائیں مسئلہ اے کہ مروچی مئے مائنڈ سیٹ چون بنتا و مردین و جنین ءِ بارے۔ اے کتاب ءِ توکا دگہ یک گپے جنت کہ men as default and women as other۔ Default چی؟ ڈیفالٹ ایشی تو موبائل توکا چارے، آ پیسرا چی سیٹنگ است، ڈیفالٹ سیٹنگ ہے، مطلب آئی مٹ کنگ ءِ ضرورت نہیں۔ اے گپ ءِ مطابق ہمیشی کہ معاشرہ بنتگا مردین واسطہ بنتگا، مردین ڈیفالٹ ہیں و زالبول چونی ادر ہیں۔ ادر مین ایکسٹرا بھی بیتے۔ آئی بوگ شر ایں، اگر نبی مسئلہ ہی نہیں، مطلب آ سپورٹنگ رول ہی ادا کنگا ہے۔ نو پمشکا آئی ٹرم یوز کن ادر، مطلب زالبول یک ادرے، او مدام چاگرد توکا ہمے رنگ چارگ بوتا۔ او اے کتاب ٹائٹل ہم ایشی ہمے واسطہ بنائینتا کہ the second sex, مطلب پرائمری چی، ڈیفالٹ چی، آ مردین ایں، او دومی چی، زالبول ایں۔ مطلب آ سیکنڈری و دومی چیز۔ سائمن ادا دگہ یک گپے جنتیں کہ ما وتی چاگردانی توکا بچاریں کہ یک جنکوے پیدا بیتی، آئی ءَ لیب ءِ واسطہ چی کننتے؟ بتکی دینتے۔ آ ہمے بتک ءِ کنسپٹ ءَ زوری کہ وہدے ما ایشی ءَ ہمے ڈال یا کہ بتک ءَ دیں، آ ہمشی گوما لیب کن، چوناہا آئی ءَ ما ذہن ءَ ہمے گپ ءَ نادینگا ایں کہ ترا ہمے بتک ءِ وڑا بوگی۔ تو کہ بتک ءَ چارگا ئے، تو ایشی گوما لیب کنگا ئے، بتک چون ایں؟ بتک ءَ تو ہرچی گوشئے ہما وڑ کنت ایں، آئی ءَ وتی ہچ نیست ایں۔ یا کہ بتک چی انٹرٹینمنٹ ءِ واسطہ ایں، آ ایشی بتک چی ءَ اوڑینی خوبصورت بہ بی، شوق بہ بی، ڈولدار بہ بیت ایں۔ سائمن ڈی بوار ہمے گپ ءَ جنت ایں کہ وہدے یک زالبولے کہ مزن بی، آئی ءِ ذہن ءِ توکا ہمے بتک ءِ درور نشتہ کہ من ءَ ایشی ءِ وڑا بوگی۔ مئے چاگرد، مئے معاشرہ ہمے وڑ کننت ایں۔ و پمشکا زالبول چون بیتیں، چاگرد ءِ توکا یک لیبوے حساب بیتیں۔ آئی ءِ مائن کار چی؟ شررنگی، خوبصورتی و مردینی انٹرٹین کنگی، آئی گوما سور سانگ کنگی، چک پیدا کنگی۔ مطلب ہما کہ مائنڈ سیٹ ایں، یک بتکی تو دیئے و مردینی بیتی تو اے چیزی تپنگکی دیئے، گاڑی دیئے۔ اے تپنگ چی سمبل ایں؟ تپنگ پاور پیش داری، طاقت پیش داری، مطلب اے پورا مائنڈ سیٹ چینج بیتی۔ سائمن ڈی بوار باز گپ کن ایشی توکا و مستریں ایشی گپ ہمیش ایں کہ مئے چاگرد توکا یک انچیں مائنڈ سیٹے بنتا، راجدپتراں چی کہ آ مذہب بہ بیتیں، راجدپتر بہ بیتیں، ودگیں قانون سازی بہ بنتیں، آ درستاں چی کتا وومن کہ زالبول ایں، آ گپتا یک الگ دگہ سیکسے وڑا چارگ بوتا کہ بزاں آئی ءَ انچو ویلیو نیست ایں۔ چونہا اے چیز درا ایں، پرچا کہ اگاں ما بچاریں، ما گوشیں کہ واقعی یک جنین مرچی چیا اتکگاں، فیمنزم ءِ پیما نعرہ جننتی و باز مردم ایشاں زیادہ باز سپورٹ کنتی۔ اگاں ما بچاریں، اگاں یک بوتینا، دانکہ 1893 ءَ جنیناں ووٹ دیگ ءِ حق نہ بوتا۔ نیوزی لینڈ 893 ءَ آئی ءَ ووٹ ءِ حق دنت۔ او ما اگاں بچاریں انگلینڈ ءِ توکا، 19می صدی ءِ پیما این میری ءِ پیمیں نبشتہ کار بنت، آ چو کناں وتی نام ءَ مٹ کناں، آ وتی نام ءَ مٹ کن جارج ایلیٹ کنت یا مردینی نامے زوری۔ 19می صدی ءَ انگلینڈ ءِ توکا آ اے وڑیں کارے کنت۔ پرچا اے کار ءَ کنت؟ آ ہمے واسطہ کہ مردین رائٹر زیادہ ارزش دیگ بنت۔ پرچا آ گوشاں کہ جنین رائٹرے، ایشی انچو ویلیو نیست۔ او انچیں ٹیم بوتا و آیاں نبشتہ کنگ ءِ واسطہ الاؤ نہ بوتا۔ و ما وتی چاگرد ءَ ہم بچاریں، بازیں زالبول ہستاں، آ دگہ نام یوز کننت، آ باز الاؤ کناں، بلے باز یوز کناں، دگہ نام کارمرز کناں کہ آیاں الاؤ نہ ایں۔ انوں ما بچاریں بلوچ فلمانی توکا زالبول سک کم کایاں کار کننت و ایشیا دنیگا ہم باز مردم غلط سمجھنت۔ اگاں بچاریں یکو مئے توکا نہ ایں، اے سسٹم، اے غیرت، اے زالبولانی ما عزتا کنگا ایں، چے کنگا ایں؟ چونا گریک و رومن بنت، ہما حضرت عیسیٰ چہ ساری ہم ایشانی کہ وھدے ڈرامہ جوڑ بنت، آ ڈرامہ توکا زالبول کار نہ کناں، مردین انچو کاینت و آیان توکا کار کننت۔ و ما وتی چاگرد توکا بچاریں، باز مردم ہستیں، ایدگہ چاگرداں چہ ما باز ویلیو دیں زالبولاں، عزت کنیں، بلے ما اگاں سمپلی بچاریں، مئے لمیٹڈ فیلڈ، آ لمیٹڈ فیلڈ توکا ایشاں کہ تو ڈاکٹری بوت کو کنے، ٹیچری بوت کو کنے، ما سک کم ایگزامپل، اے وڑیں درور گندیں کہ واقعی یک زالبولے بینکے ءَ کارا ایں یا کہ زالبولے دگہ چیزے ءَ ایں۔ یک دو مارا آ درور رسی کہ عمان ءَ یکے پائلٹے بوتا، کجا یو کے ءَ شتا، چے کنگا ایں۔ بلے اوور آل کہ مردم بچاریں، ما زانیں کہ واقعی مسئلہ ءِ جند کجا ایں۔ چونا ای ناچے کنگ، ناچے ویڈیو، اگاں ایشی ءَ ما ہمے اوور آل درائیں ڈسکشن ءَ گوما کمپیئر بکنیں، آ ایشیں کہ مردین ناچایاں آیانی واسطہ ہچ جیڑہ ہی نہیں۔ اگاں زالبولی ناچ کنتے، آئی واسطہ انچکیں کنٹروورسی بیتے۔ من ہمے گوشگ لوٹاں، اگاں ای ویڈیو کہ مردین ای پیم ناچ کنگایاں، ای مئے عزت واسطہ مسئلہ ہی نہیں، ایش سرا ما انچو ڈسکشن نہ کنیں۔ زالبولانی ای وڑیں کہ شر ءُ معزز طریقے ءَ دوچاپی کنگایاں، باید انچکیں مسئلہ ہی مہ بیتی۔ ہر جاگہ ءَ سلامت بات۔